Azul يا منوان، سمحتي couper live لينا parce que si نفوس على خدمة وزغا شو حوزة parce que si نفوس. قاعدك شمنا كثورة السنة la chaîne نكولا cuisine، abonnez دعموا بنت بلادكم او نثي شوية لكن كولا دفن وننسينا la chaîne هذيك الشم وذي ويا اشو ذي المحتوى انا شو تخدم كولا. Les commentaires نوانا تراجعو يديرو من les commentaires. شكرا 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 50 ايدي تنزهن يونو commentaire ويشي تزيد les commentaires صفاحت كولا ان شاء الله 50 كمل عندي جديد انا دابا abonnez مدوكا غوري اي صفاحم وتدعموني شويه. هادو تيد les commentaires تعليقاتكم متفهم ماذا قبل اتركوا تعليق جميل. Voilà ذاك انا كهتويم وكذا ياراتين ال live لينا نشالو دازمو لا لباش راه نتصامو راكم كاع الشكارين خاصها دونا كاكي وفريون ابري تنفروس يعطي المهم تنكسا كاكي سي لباش ديو الشكارين من بعد تنفرو وكذا تنزيه الكولا زرانا مكيفارو غازمور وكذا نتغيرا اتويم ديال الفيديو ديال ان شاء الله. ما بقاش قد اللي فاتو مازال يا بس مازال شويه وتسلكها ان شاء الله. صح يا ثف مليح بصح هكا نعثفو هيد نتدر مادنا والزيت الفرح ونتخماك les recettes زيت الزمور ونتخماك les recettes. جنود الخفاء يا أصحاب السطح اكتبوا تعاليق جميلة. روتيد خاصهم يونو commentaire زغي تسلم ليون واحد تعليق واحد. في live صامت puisque les commentaires هذي روحك صامت. أريد تعليق واحد يون commentaire زاغي تسلم sinon.